نکرن تنڈن م اڑے آنو اس دس پہ نارو گا انڈن میں نکرا وجنتا بابا یہ نادرا بائی پاس پہ کسی نے پھینک دیے تھا نکرندا ونجن تا انن میں بھی اجا سا آئے ایڈس تڑپن پہ بیچارا ایڈس انن میں بھی اجا سا آئے انڈن کا نکری ویا اڑے وہ مجھے خیال میں سجو انڈا کو نا انڈا اچھلے ویا انڈن کا پان نکری ویا سجو رات کا ایڈس ہی تو انڈن میں اجا ایڈس انڈا ایڈس ایڈس انڈن کے نکری تا ونجن ایڈس ایڈس